مجبور کرے گا پولیس نے یارے گا میڈیا ٹولا والا پولیس نہ مارے گا خبر پولیس کارنر ٹیم کے روڈو خوگی دو تمانچے پوچھو مسلمان بل سے باندھے نمڑا کیدا چلا لو لدی او بیا دے دفتر دار دو دفتر روز دی سنگ کول دفتر روز دی بولے دفتر روز روز سنگ دی دفتر روز وا خر کو دی قربانی ساروی دی نہ لا لو لتا دی دی خبر خبر دنیا کا انسانیت سے کم دے